Okay, welcome to Transportation Engineering Part 2. You studied the last semester Engineering 1. Engineering 2 is a continuation for Engineering 1, but we will focus primarily here on transportation planning and the different phases of planning. We will discuss, inshallah, the four-step planning process, okay, with the different phases of it and the different components in it. Then we will go, we will do some trip generation studies and parking studies and so on. Okay. دكتور وائل، ممكن سؤال قبل ما نبدأ؟ تفضل دكتور، عشان تغيير وقت المحاضرة الثانية تم ولا باقي؟ طيب، هو أنا المفروض أن أنا مشغل فول سكرين. أوكي، كده شايفين فول سكرين ولا إيه اللي شايفينه يا شباب؟ لا دكتور، مو في السكرين، لأن يعني نزلت الشاشة شوي. ماشي، اوكي، خليك بقى معايا كده. اوكي، course objectives. Okay, the objective of this course is basically we shall focus on the fundamental concepts of transportation system modeling and analysis. Okay, زي ما قلت قبل كده احنا we will focus primarily on transportation modeling the transportation system and the planning in the transportation system. Then the course learning outcome, what you are going to learn in this course, basically how to perform fundamental modeling tasks for transportation planning, performing basic transportation studies such as parking studies, defining performance metrics and assessment for transportation projects, perform fundamental cost-benefit analysis, okay, for transportation projects. Hold a second. I'm sorry about that. واضح يا شباب؟ واضح. Okay. First, let's start with the course outline. The course outline, we shall cover, inshallah, in this course, the transportation planning fundamentals, transportation modeling. I'm sorry about that. Assalamu alaikum. The course outline will cover the following topics. First, transportation planning fundamentals, transportation system modeling, transportation planning process, the four-step process. I think you have, Dr. Talhat, last semester discussed or gave you something about the four-step process, correct?
Yes, I yes, think doctor. so. Yeah. Okay. But here we are going to elaborate more on the four-step process. We are going to study trip generation, production and attraction, and we will apply it on parking study. Then we will study the trip distribution and the different models for trip distribution. Okay. I think Dr. Talhat didn't give you any numerical examples with calculations. No, he didn't. All. Just theory, just concepts. Correct? Yep, exactly. Okay. Yeah. Then we will go to mode choice models, the models we use for deciding, you know, how people decide on using bus or using their cars or walking. Okay. Then the traffic assignment criteria and the project assessment. Then we will discuss the project's assessment and performance metrics, okay? And the optimization, basics for optimization and decision making, which is basically an introduction to OR, to operational research. And then in this course, we shall focus on the fundamental concepts in transportation system modeling and analysis, okay? We will have the evaluation or the assessment in this course will be based on having two midterm exams. We will have final exam. We will have extra 20%. These are for quizzes, homeworks, and small projects. Any questions? Regarding the textbooks and references, this course, due to its diverse coverage of different topics, we will have selected readings and some handouts that I'm going to send to you. Any questions so far? Okay. So we will start first with the fundamentals of transportation planning, the planning fundamentals. Okay, first of all, transportation. I know you have studied this before, but let me reiterate on that. Definition, what is the definition of transportation? Transportation is the process and means of moving people and goods from one location to another location, safely and efficiently. Okay, remember here, it's the process of a process and means, both the process and the means of moving people and goods, okay? From one location to another location, from an origin to a destination, okay? Safely and efficiently. Wadah? Okay, we have different modes of transportation. We have surface transportation, okay? Which covers highways, railways, and these modes we transport people and goods. Then we have piping network. Piping network, we transport goods, liquid goods, specifically oil. And sometimes we have conveyor belts, but it's not common here and it's not used widely even worldwide. Then after surface transportation, we have maritime transportation, which is basically using the sea and ships to transport goods, mainly goods. In the past, maybe 50 years ago, before the expansion or before the aircrafts, you know, became efficient way of travel, people used to travel by ships, by sea, okay? But nowadays, maritime is basically just for goods, either ship containers or transporting oil and bulk material, okay? However, there's limited number of people that use maritime transport for recreational, okay? Like having a cruise in the Mediterranean or something like that. Okay, aviation, that's mainly it's for transporting people. And lightweight
high value goods. Okay. Okay. What's the important the importance of transportation? Transportation is the core for development and advancement for any nation. Okay. Okay. Importance of transportation, the core development and advancement for any nation. Needs for transportation, we need it economically, personal travel from work to for work and trade, for goods and commodities, for trade and exchange. يعني احنا بنحتاجها عشان الناس تروح من بيتها لشغلها للتجارة. تمام؟ بنحتاج transportation لنقل السلعة. Okay. For defense, for moving military troops and arms, for government, for sending mail, for government service, for Hajj, for personal exploration, and so on. Transportation and economic growth. Transportation infrastructure in itself does not develop economic growth. دي مهم جدا يا شباب. شبكة الطرق والكباري في حد ذاتها اوكي ما بتعملش economic growth، ولكن بتساعد في الاكونوميك، بتخلق البيئة الجيدة لتنشيط الأعمال والتطور الاقتصادي. For a nation that hope to grow, a good transportation system is needed internally. Transportation demand is byproduct of growth. يعني لما بيكون في نمو اقتصادي في أي دولة تمام بيحصل زيادة في الطلب على transportation. Okay. Good transportation system will give the potential for economic growth. Why? ليه لما يكون في عندك نظام نقل جيد اوكي بيعطي فرصة للنمو الاقتصادي. ليش؟ الإجابة بسيطة جدا. Reduction in raw material cost. يعني المواد الخام ومصاريف نقل المواد من نقطة إلى نقطة بتقل، فتكلفة الإنتاج تقل. Reducing overall production cost. Overall تكلفة الإنتاج بتقل. طيب. Social costs and benefits of transportation. There is nothing for free. دي مهمة جدا إن احنا يكون عندنا هذه الكونسيبت. تمام. Building transportation facilities have social and financial cost. ماشي. Social cost. Accident risk. يعني من غير يعني الطرق من التكلفة الاجتماعية بتاعتها ان بيكون بيحصل عليها حوادث للأسف. تمام. على سبيل المثال accident risk عندنا حادثة مشهورة جدا تايتانيك. اوكي. أكبر باخرة في زمنها اخترعت ونفذ وتم بناءها في أول رحلة ليها غرقت وغرق معها آلاف من الناس. هايدنبرغ. أوكي. هايدنبرغ ده كان منطاد قبل الطيران ما ينتشر، فكانوا بيستخدموا وسيلة المنطاد كوسيلة لنقل الناس من أوروبا إلى أمريكا وكده. تمام. وكان له حادث شهير. اوكي. وكان دي خاتمه او نهايه استخدام المنطاد في نقل الـ الناس. الافيشن من ساعه ما عملوا ما اخترعت الطائرات واللي في حوادث بتحصل من الطائرات وبيكون فيها للاسف ضحايا. اوكي. وبعدين بنختم بهاي واي كراشز. دي من السوشيال ان في سوشيال كوست، ان في اكسيدنت ريسك، في مخاطرة فيها. برضو في نويز. تمام. في environmental pollution، في energy consumption. دي كلها من التكلفة لهذه المرافق. تمام. الفاينانشال كوست طبعا it depends on the facility. يعني انت الطيارة دي بتكلف قد ايه وبتستهلك وقود قد ايه، ليها تكلفة. المطار اللي بتبنيه، الطريق اللي بتبنيه. اوكي. ممكن بنضطر ان احنا نهد بيوت ونشتري بيوت من الناس، واخد بالك، عشان نوسع طريق. فدي ليها سوشيال كوست وليها فاينانشال كوست. ولكن despite all of the above the society still in high demand for transportation.
برغم كل ده تمام لسه في هاي ديماند. ليه؟ لان دي طبيعه الناس، ان في جروث، في حركه. تمام. Feasibility of transportation projects is determined by cost benefit analysis. دايما احنا بنحسبها كده، الكوست divided by benefits. اوكي، او اللي هي البنفيت كوست اناليسيس. تمام، يعني كل ما كانت التكلفه بالنسبه للفوائد النسبه بتاعتها ضئيله، يبقى في الحاله دي البروجكت بيكون له اسهمه عاليه. واضح يا شباب؟ طب البنفيتس، احنا اتكلمنا كده على الكوست، تعال نتكلم على البنفيتس هنا. البنفيتس اوف ترانسبورتيشن بروجكتس فاينانشال. فاينانشال ازاي؟ ريدكشن ان ترافل تايم، ريدكشن ان ترانسبورتيشن كوست، تايم از ماني. استراتيجيك اند كونتينيوتي، امبروفمنت ان كونكتيفيتي، ريدوسينج ديبندابيلتي. اوكي، هيومانيتيريان، امبروفد سيفتي، سيفينج هيومن لايفز. تمام. And in some cases there are environmental benefits. Feasibility of transportation projects is determined by multi criteria, and one of the criteria is cost to benefit analysis ratio. لما بنيجي نحدد مدى جدوى اي مشروع، تمام، بنحددها باستخدام multi criteria. من ضمن الكريتيريا دي بيكون في حاجه اسمها cost benefit analysis. طيب نتكلم على الترانسبورتيشن بلاننج بروسيس. اوكي، اول حاجه الاليمنتس اوف ترانسبورتيشن بلاننج سيستم. بيزك ترانسبورتيشن بلاننج، ذير از ادين. طبعا يجب ان احنا نفهم ان في خطر داهم بيواجه اي بلاننج بروسيس. عشان نتكلم فيها، في خطر، الخطر ده ان البروفيشنال دي اسيوم سوليوشن قبل ما before starting they start with a solution. اوكي، يعني مثلا في عندنا راوند اباوت، في دوار، في زحمه، فيجي يقول لك احنا محتاجين كوبري هنا. اوكي، او في اشاره واخد بالك فيها مشكله، يقول لك احنا محتاجين نقفل الاشاره دي عشان نخف الزحمه. هنا ده ما اسموش بلاننج، اسمه you are starting with a solution. Okay, you didn't go through planning. يبقى كده يعني مثلا لو قلت مثلا في طريق ده زحمه، هنعمل طريق موازي. تمام، ده حل. ما ينفعش انك انت تبتدي ال handling a problem with a solution. Okay, يبقى هنا it's essential that professionals are clear on the reasons for such solutions. Okay, there must be clear and specific objectives which are to be achieved. يجب الاول ان احنا نحدد المشكله، وبعد كده نحدد الاوبجكتيفز، وبعد كده نعمل ايفالويشن للسولوشنز. واضح؟ ده يقودنا لحاجه اسمها اوبجكتيف بيزد ترانسبورتيشن بلاننج. دي من البيزكس للترانسبورتيشن بلاننج. الأول setting the objectives. تمام، لما نيجي نتكلم على objective based transportation planning first we have to set the objectives. إزاي نحدد ال objectives بتاعتنا؟ They are used initially to identify problems both now and in the future as indications that the objectives are not being met. بمعنى يجب إن أنا أحدد عندي أهداف معينة لمشكلة أنا بتكلم فيها. مشكلتي مثلا في عندي اختناق مروري في نقطة معينة، أو في طريق فيه حوادث بشكل معين. يبقى أنا بحدد هدف. لو عندي مثلا ديلي معين، أو في اختناق ليفل أوف سيرفيس متدني في نقطة معينة، لا أنا عاوز أرفع إلى الحد الفلاني. أو وطبعا دي تكون حاجة للنهاردة و للمستقبل. المستقبل احدده مثلا بعد 5 سنين عاوز الطريق ده يكون نسبه الحوادث فيه لا تتجاوز كذا في السنه، او الديلي عند الاشاره دي لا تتجاوز هذا الرقم، وهكذا.
فيجي بيكون في عندي اشياء محدده سبيسيفيك. اوكي طيب، بعد كده بنعمل ايه؟ developing solutions. possible solutions are then identified. بنحدد السولوشنز تمام، وبنختار كذا alternatives تمام، مش بنحصر نفسنا في alternative واحد تمام. بعد كده بنخش في مرحله ثانيه اللي هي modeling to assess solutions. بنعمل mathematical modeling اوكي عشان نقيم الحلول اللي اقترحت دي، ونشوف كل حل من دول البرفورمانس بتاعه بالنسبه للاوبجكتيفز اللي احنا حطيناها في الاول خالص قد ايه، بيحقق قد ايه من الاوبجكتيفز، وفي نفس الوقت الكوست بتاعته قد ايه. وبعد كده بنعمل بنجو وي جو تو ذا فورث ستيب which is basically comparing solutions. اوكي now after we have modeled and we made an assessment for the solutions, we start comparing between solutions. Okay, then we select a solution and we implement this solution. After implementation, we do the following. We do performance assessment. نعمل تقييم للأداء. And we do monitoring. Why? So we learn. Okay, so in the future, we learn from this case that this solution worked as expected or not as expected. واضح يا شباب؟ واضح. Okay. Here we have a skeleton that explains what we have been discussing before. And here, objective-based transportation planning. What are the benefits of objective-based transportation planning? First, it offers a logical basis for proposing solutions and also for assessing any proposals offered by others. أول ميزة لهذا النمط اللي هو objective-based transportation planning، بتحصر أول حاجة بيكون فيها تسلسل منطقي للأحداث، فيها أسس منطقية تمام لطرح الحلول ولتقييم الحلول، ما يبقاش الموضوع ها اجتهادي وكل واحد بهواه بيقول حاجه، لا بنتكلم بصوره موضوعيه اوكي وبصوره حياديه. Second, it ensures that the appraisal of alternatives is conducted in a logical, consistent and comprehensive way against the full set of objectives. بتتيح هذا النمط ان احنا نقيم الحلول او الاختيارات اللي قدامنا تمام بطريقه منطقيه، طريقه موضوعيه تمام، وطريقه تتناسب مع الاوبجكتيفز اللي احنا طرحناها في الاول. Third, assessing the performance of the implemented solutions improve the ability to judge the potential of similar measurements measures elsewhere and to predict their impact. دي نقطه مهمه جدا. لما بنعمل assessment، يعني انت مثلا قلنا الالترناتيفز الفلاني ده on paper اوكي you are expecting ان هيكون له benefits قد كده او هيعمل الميزه دي تمام. خلي بالكم ده mathematical modeling. In reality you might get something different. Okay, so when we follow this structure okay which is basically monitoring after implementation, we learn. So in the future, if the mathematical modeling saying that this will save me, you know, this number of accidents, and in reality, it didn't make that big difference. We learn that it's not as efficient as the mathematical model, you know, gives us. واضح يا شباب؟ واضح. طب عاوز حد يلخص لي اللي انا قلته دلوقتي. هل هذه ستيب نفسها؟ اللي هي الـ النقطة الثالثة دي اللي هي الـ learning experience. انه هو مو شرط اللي يكون عندنا على الواقع حيطلع لنا على رياليتي بنفس الطريقة. جميل. جميل كمل.
طيب اساعدك انا، هقول لك الفكره ايه. لما بكون البلاننج بتاعنا اوبجكتيف بيزد وستراكشرد، تمام، احنا عملنا الترناتيفز، طرحناهم، عملنا تقييم للالترناتيفز دي، تمام، وبعد ما عملنا التقييم ده، ها، عملنا ايه؟ طلع لنا قيم معينه لكل حل من الحلول دي. بعد ما نفذنا بنقارن بقى القيم دي، هل هي فعلا بتتحقق ولا ما بتتحققش. يبقى في هنا learning experience، تمام. لكن لو انت قلت احنا عاوزين نعمل كوبري من غير ما نعمل modeling، من غير ما نعمل اي حاجه، خلاص ده اخذنا قرارنا هنعمل كوبري، في حاجه تقارن بيها؟ في عندنا اي frame of reference؟ لا. فهمتني؟ فهنا لما يكون في بلاننج مظبوط، you can go back and make an assessment. اوكي؟ واضح؟ يبقى في مرجعيه. Fourth, regular monitoring provides means for checking not just on the scale of current problems but also through attitude surveys. برضو المونيتورنج، continuous monitoring بتدعم ان احنا ممكن نطبق الحل ده في مكان تاني ولا لا. واضح؟ طب هناخد كيس ستادي فور اوبجكتيف بيزد بلاننج. في كيس هنا، تمام، اول حاجه نبتدي بالبروبلم ايدنتيفيكيشن. دي طريق في شمال في نيو انجلاند. اوكي، الطريق ده روت 1. اوكي، روت 1 ده اعتقد في شمال نيويورك، بيصل ما بين كندا يعني يصل من كندا الى حد نيويورك. هنا روت على انترستيت 95. اوكي، روت يو اس 1 باسز ثرو هارينغتون تاونشيب. دي مدينه هنا اسمها هارينغتون تاونشيب. اوكي، the average daily traffic 2620 vehicle per day. اوكي، ال 70% through traffic 30% local traffic. معناها ايه through traffic و 30% local traffic؟ يعني في هارينغتون الطريق ده روت 1، اوكي، بيبقى ماشي فيه 2620 vehicle per day، 70% منهم جايين من كندا رايحين الى نيويورك، 30% منهم لوكال ترافيك في مدينه هارينغتون. البروبلم هنا ايه؟ هاي اكسيدنت ريت، ديلي فور ثرو ترافيك. طبعا المشكله ان في عندنا اكسيدنت ريت عالي في المنطقه دي، زائد في ديلي، في ازدحام وتكدس. طيب احنا كده حددنا البروبلم، يبقى هنا نخش على الاوبجكتيفز. تمام، احنا عرفنا البروبلم، الاوبجكتيف ريديوس اكسيدنت ريتس، ريديوس ديلي فور ثرو ترافيك، بمنتهى البساطه. واضح؟ ما احنا بدل ما حددنا البروبلم، عندنا البروبلم هنا هاي اكسيدنت ريتس ديلي فور ثرو ترافيك، يبقى الاوبجكتيف بتاعي ريديوس اكسيدنت ريتس، reduce delay for through traffic. طب اسباب البروبلم ايه؟ problem causes narrow bridge. اوكي، on US1A في narrow bridge في المنطقه اللي هنا دي. اوكي، poor horizontal and vertical alignment for the road within town center. في هنا واضح من الشكل ده ان في ال horizontal alignment وال vertical alignment في المنطقه دي مش كوي مش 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 كويسين. تمام، وبعد كده dangerous intersection where US 1A and US 1 meets. الفرع ده US 1A and US 1 meets، النقطه دي فيها dangerous intersection. اوكي، طب ايه الميجرز اوف effectiveness؟ عشان يعني اي حل هنقترحه هنقيسه بالاكسيدنت ريتس، الترافل تايم، والكونستراكشن كوست، التكلفه بتاعته. دي اسلوب التقييم او البرفورمانس ميجر. طيب
search for solutions. That's step number three. نحن نبتدي إيه نبحث على solutions أو alternatives. الالترناتيف الأول قال لك هنعمل new road هنا بحيث يفادي المدينة. ده alternative four. تمام؟ فالthrough traffic هيعدي من هنا وهيمشي ويروح. Alternative one هنعمل road بس هيجي بهذا الشكل. تمام؟ هنا السيجمنت اللي هو موجود هنا ده في هاي اكسيدنت سيكشن، فعشان نتفاداه هنعمل الايه، يا اما ناخد تفريعه من هنا يا اما ناخد تفريعه من هنا. بس ده خلي بالك ده هياخد فيه ايه، نيو بريدج. لكن هنا في الترناتيف 4 في بريدج اوريدي موجود. الترناتيف 2 ريكونستراكشن للسيجمنت ده، هنحسنه هندسيا. هنا alternative 3 or 4 ان احنا ناخد ايه new road هنا. تمام؟ فده الالترناتيفز عندنا اربع alternatives. واضح؟ طيب alternatives 0 ده do nothing اللي هو الوضع الحالي. فهنا بيقول لك السبيد، تمام، بعد ما عملنا analysis of solutions performance، عملنا modeling وعملنا analysis of solutions، فطلع لك ان السبيد مايل بير اور في الوضع الحالي 25، في الترناتيف 1 بقت 55، الترناتيف 2 30، الترناتيف 3 30، الترناتيف 4 55. الديستنس هنا، الترافل تايم هنا كان 8.9 في الحل الاول 3.1، هنا 7.6 هنا 4. لاحظ ان دي كلها ارقام. تمام؟ جميل. هنحط الأرقام دي في حاجة اسمها نعملها prioritization analysis of performance، بنعمل ranking، بنشوف كل واحد من دول ها السكورينج بتاعه regarding ها الـ base case. تمام؟ فهنا travel time مثلا كان أفضل واحد فيهم كان مين؟ كان alternative one. الترافل تايم كان 3.5، يلي الترنتيف 4، وبعدين 2 and 3 زي بعض، وبعد كده 0. فهو عمل رانكينج للالترنتيف زي ما احنا شايفين 1 2 3 3 4 وهكذا. فهو بيعمل رانكينج. تمام؟ وبعد كده بنعمل ايه، يعني 1 ده the highest 5 the lowest. تمام؟ هنا عمل plotting. Zero ده existing condition. تمام؟ against ايه بقى؟ عمل plotting للperformance بتاع كل alternative. تمام؟ في travel time مثلا وفي accident factors. Against the cost. يعني هنا alternative 1, alternative 2, alternative 4. اوكي؟ بالنسبة للcost تقريبا the same. لكن ما مدى أدائهم في الترافل تايم يا شباب؟ سيء. لا أنا أطول وقت مدة. واحد واثنين واربعة. Alternative one, alternative two, alternative four, alternative three. تمام؟ أنهم من الالترناتيفز دول أفضلهم؟ تمام؟ في الترافل تايم 1 و4. 1 and 4 almost the same. 1 and 4 كمان تقريبا نفس الكوست. صح؟ yeah. جميل، ممتاز جدا. بالنسبه للاكسيدنت فاكتورز، اوكي، الاكسيدنت فاكتور كل ما قل كل ما كان افضل. تمام؟ لاحظ معايا هنا، هنا 2 ما عملش فرق كتير عن البيز كونديشن في الاكسيدنت فاكتور، 3 عمل تحسن ضئيل، لكن 1 و4 عمل تحسن سيجنيفيكانت. ايهما افضلهم؟ 4، وتكلفته قريبه من 1. صح؟ جميل. هنا الديسيجن ميكرز بقى بياخدوا قرار ما بين انهي الترناتيفز، يا اما 1 يا اما 4، لان هم 1 و4 يعتبروا الافضل. تمام؟ من حيث الايه البنفيتس بتاعته.
تمام. Accident is more important than theoretical. What that? The accident factor is more important than the travel time. Because there's no much. جميل جميل. بص باشمهندس مين اللي بيتكلم؟ قصي. Okay, قصي. That's a good point. Okay, saving a human life, okay, is better than few minutes of delay. Okay, I totally agree with that. Okay, and actually, if you go back, بس هنا الفكرة حاجة. Generally speaking, okay, you give decision makers some alternatives, good alternatives, to make a decision from. واضح؟ Yeah. يعني we need to understand, we are not decision makers. معايا؟ أنت مش صانع قرار. Yeah. أنت, you are supporting the decision makers and giving them the sufficient information for them to take a decision. Okay? My, you know, I totally agree with you that four is, but you know, again, accidents are probability. Okay? There is nothing for sure because these accident factors are probability. You see my point? Okay. But that's a good participation. Then, after this phase, there is a project selection. Okay, this task, this is the task of decision makers. خلي بالك من النقطة دي. اكتب اسمك جنبها. Okay. فهنا لا لا بجد عشان يعني you need to understand that you are not a decision maker. You are supporting decision makers. Okay. Then after the decision is made, we take the solution and we make specifications and construction. This is set by engineers and consultants. احنا كengineers and consultants, this is our job. To make the specifications for construction, the design, the actual design for construction, the bidding, the, you know, supervising the construction. Okay? واضح يا شباب؟ جميل. طيب. ده كده كان هنا عاوزين نبتدي نتكلم على موضوع الـ types of objectives. إيه أنواع الـ objectives اللي ممكن هنتكلم فيها أو يعني نوعية أشكالها إيه؟ تمام؟ الـ objectives بتختلف بالأخص في الـ planning. Type of objectives, we have a statement of vision. The most general specification often appear in statement of vision. Broad indications of the type of area which politicians or the public wish to see. يعني دي هنا statement of vision دي عبارة عن رؤية تمام؟ احنا عاوزين مثلا example having a national and international standing equivalent to that of other European provincial capitals. ده مثال تمام؟ vision 2030 رؤية 2030 okay pillar number 2 a thriving economy okay ده بنسميه statement of vision ده level بيبقى level very very high ما هوش ما فيش فيه details ما فيش فيه تفاصيل تمام providing a social and cultural environment دي statement okay دي تبقى broad statement لكن الstatements دي بينبثق منها substatements أو more detailed statements okay يعني هي الـ statement of vision serve to identify long term goals okay to which more detailed transport policy objectives can contribute تمام يعني بعد ما بنحط الـ statement of vision بنبتدي نحط objectives to achieve this vision. واضح؟ بنخش على ال higher level objectives. Okay. These higher level objectives sometimes referred to as aims or goals. Identify attributes of the transport system.
okay, or its side effects, which can be improved as means of realizing the vision. يعني انت بتبدي تحقق من الرؤية اللي عندك دي تمام detailed objectives. هناخد مثال برضو من رؤية 2030 تمام. هنا level 1 objectives, okay, level 3 objectives, enhance traffic safety. ده هنا بقى ايه detailed objective تمام. واضح يا شباب؟ These broad objectives indicate the directions in which strategies should be developed. يعني انت بتحدد الاستراتيجي بتاعك. يبقى احنا عاوزين هنا enhance traffic safety تمام. فانتوا تلاحظوا في ميزانيات لموضوع road safety audits, اوكي, enforcement تمام للضبط المروري تمام. دي كلها بتصب في ايه؟ في enhancing traffic safety. واضح؟ يعني هنا higher level ده هنا خلي بالك ان الobjective في حد ذاته high level. الديتيلد مثلا تحسين الضبط المروري ايه هينتج عنه ايه؟ هينتج عنه ان الناس مش هتعمل مخالفات, ان الناس هتربط الحزام واخد بالك وهي سيئه خلاص, فهيقلل الحوادث وهيقلل فداحة الحوادث اللي بتحصل تمام. يعني بيقول لك this is a broad objective indicate the directions indicates the direction in which strategies should be developed. They are sufficient to indicate the assessment. وبرضو بنقدر نحدد من هنا مقاييس الأداء الـ performance measures تمام. يعني انت مثلا قلنا هنعمل بوليسي مثلا لتحسين الضبط المروري ونعمل في الاخر هنقيس كم حادثه, عدد الحوادث قد ايه, عدد الوفيات في الحوادث قد ايه تمام, نقدر نقيس على اساسه. واضح؟ بعد كده quantified objectives. quantified objectives ده اللي هي زي ما قلنا لك دلوقتي الضبط المروري تمام. ال يعني quantified objectives may indicate a requirement for example to reduce fatality rates. دي بتبقى objectives, يعني مثلا في objectives في بعض الدول بيسموها ايه zero accidents, عاوز يوصل الى حد zero accidents, ما يبقاش في accidents تمام. فدي بتبقى محددة, يعني عاوز اوصل achieve مثلا 80% كذا, يعني بتبقى محددة بقيمة معينة. واضح؟ وفي حاجة تانية بنسميها solution specific objectives, محدد السولوشن فيها نفسها في الأوبجكتيف نفسه. طيب هناخد بريك دلوقتي يا شباب ونرجع تاني الساعة 3. ماشي الحال؟ إن شاء الله. Okay. Transportation planning can be defined basically as the process that involves evaluation and selection of highway or transit facilities projects to serve present and future land uses. Okay. Over the planning time horizon. يعني transportation planning دايما مربوط بتايم هورايزن. لازم يكون محدد نحن بنشتغل على planning year كذا. ما ينفعش ان انا اقول مثلا ان انا بشتغل عاوزين نعمل نحسن المرور. لازم في عندي target year معينة, time horizon. Okay. Time horizons, we have two types of time horizons. We have short term horizon. Okay. With, we know the short term projects can be implemented within 1 to 3 years. حاجة مش strategic. Okay, and are designed to provide better management of existing facilities, تمام, by making them as efficient as possible. يعني أدي لك مثال على ال short term planning or short term projects, تمام. Traffic signal timing to improve flow. يعني ممكن أنا أروح مثلا على تقاطع معين, okay, وأعمل signal timing
تكفيني لمدة سنة كمان أو حاجة، تمام؟ أو أعمل car and van pooling to reduce congestion. دي كلها حلول مؤقتة مش حلول permanent. فالtime horizon بالنسبة للtime horizon في عندي long term horizon أو long term projects. This deals with the long range transportation needs of an area and identifies the projects to be constructed over 20 years period. Okay. For example, adding new highway element, major land use development, additional bus lines or freeway lanes, rapid transit. يعني مثلا ناخد قرار ان احنا هنعمل ترين يوصل ما بين المدينة ومدينة. ده ما هو short term. دي حاجة long term. نحن نبني new highway. This is a long term. إن تقاطع فيه اختناق وفيه مشاكل نحوله بدل ما هو signalized intersection إن يبقى فيه كوبري فيه. تمام؟ ويبقى فيه interchange يعني. واضح؟ يبقى في الحالة دي ده بنسميه long term مش short term. ودايما long term projects بنعملها بحيث إنها تخدم لسنوات كثيرة. تمام؟ وفي الغالب بيكون التكلفة بتاعتها أعلى بمراحل من الشورت تيرم. أول شيء بنعمله بنيجي نعمل يعني بلانينج بنعمل حاجة اسمها ستادي أريا، ستادي أريا مودلينج. تمام؟ ما ينفعش إن أنا أقول لازم أحدد أنا الستادي أريا بتاعتي إيه الباوندريز بتاعتها. طب جميل. ستادي أريا أند إيدنتيفيكيشن دي ذاتس ستيب زيرو. Before starting in any other steps, the step initial step, which is study area identification. Okay, boundaries for the study area should be identified and then divided into transportation analysis zones. يعني بناخد the study area دي يا شباب، تمام؟ بنحدد حدودها فين وبنقسمها إلى zones، إلى transportation analysis zones TAZ. But study area varies according to the scope of the analysis. مساحة الستدي اريا بتختلف على حسب السكوب بتاع الانالز اللي احنا بنتكلم فيه. فعندنا كذا سكوب، كذا ليفل، تمام؟ It can be divided into three or more levels. في national level، يعني بنعمل حاجة على مستوى المملكة كلها، تمام؟ أو بنعمل حاجة regional، يعني حاجة على المنطقة الشرقية بس. أو حاجة على متروبوليتن أريا، تمام؟ أو على مستوى السيتي، أو على مستوى النيبرهود، على أي سكيل بنتكلم ده بيبقى فيه الليفل أوف ديتيلز بتاعتنا. ناخد مثال، يعني لو بنتكلم مثلا هعمل موديل للمملكة، تمام؟ يبقى هنا بعمل موديل لشبكة الطرق الرئيسية اللي بتصل ما بين المدن الرئيسية، تمام؟ وبحط الميجور سيتيز دي بتبقى ده الموديل بتاعي. تمام؟ جميل. لو دخلت على الريجنال، يعني أنا بتكلم دلوقتي مثلا على الإيسترن بروفنس، لاحظ إن هنا في طرق ما كانتش موجودة في الـ في الـ في الـ في الموديل ده، تمام؟ وفي موديل ما كانتش مشمولة هنا، لكن هنا الليفل بتاع المدن اللي شملت بقت أكثر، بقى في طرق أكثر، تمام؟ بقى في ميجور سيتيز، وبقى في سمول سيتيز إنكلودد. وفي major highways و rural highways. تمام؟ لو دخلت على المتروبوليتن اريا، المتروبوليتن اريا اللي مثلا عندنا الدمام دي المتروبوليتن اريا بتاعتها بتشمل القطيف وسيهات وعنك والخبر، تمام؟ والظهران دي كلها على بعضها كده بنسميها الدمام متروبوليتن اريا. تمام؟ لاحظ ان هنا بتشمل ايه هنا بقى؟ الميجور سيتيز، تمام؟ والرورال رودز، طرق الحضريه اللي هنا، تمام؟ والمين ارتيريالز والسمول سيتيز والميجر نيبرهودز. تمام؟ ليفل كل ما بنتعمق اكثر كل ما بيبقى فيه الليفل اوف ديتيلز بيزيد عندنا. ده اللي هو السيتي ليفل. دخلنا بقى على السيتي ليفل، يعني بنتكلم على الليفل بتاعة مدينة الدمام مثلا. هنا أخذنا الميجر نيبرهودز والميجر أرتيريالز، تمام؟ الطرق الرئيسية
اللي داخل المدينة تمام، والمحاور الرئيسية، الشوارع الصغيرة ما بتاخدهاش، ونعتبر مثلا ده زون، ده هنا زون زون وهكذا. بنصل إلى ليفل تاني بقى أدق، اللي هو النيبرهود. بناخد نيبرهود على مستوى دقيق جدا، هنا بناخد الشوارع الرئيسية وشوارع الفرعية كمان، بناخدها كبلوكات سكنية، دي بتعتبر الزونز بتاعتنا تمام. يعني ميجر هايويز، ميجر ارتيريالز، ميجر كولكترز، وسيتي بلوكس. طيب أهم حاجة ان احنا ما نقدرش لما نيجي الديفينيشن بتاع الترانسبورتيشن اناليسيس زون، بيقول لك اتس ديفيكلت تو موديل ايتش هاوس هولد تريبس. يعني احنا ما نقدرش نعمل كل بيت نحطه في الموديلنج بتاعنا، لا احنا بنجمع منطقه معينه، عدد البيوت اللي فيها وعدد الرحلات اللي طالعه منها تمام، وبنحطها في النتورك. يعني دي صدرة من نقطة معينة، ما يقدرش ما يعني لو أخذناها بيت بيت مش هينفع، واضح؟ فإحنا بنعمل aggregation، بنجمع ونحط الدول كلهم في نقطة واحدة تمام. ده اللي بنسميه traffic analysis zone تمام، عبارة عن مجموعة من البيوت له مساحة معينة. طب the size of the transportation analysis zone depends on the scale of the analysis. طبعا السايز بتاع التاس ده بيتوقف على السكيل. يعني لو احنا مثلا بنتكلم على ال national level خلاص، الدمام وده كله ده يعتبر زون لوحده، الرياض تعتبر زون تمام، المدينة المنورة تعتبر زون، مكة زون، جدة زون، وهكذا. ما ينفعش ان انا اقسم مثلا المدينة الدمام الى كذا زون تمام. لو دخلت في السكيل ده تمام، الدمام زون، القطيف زون، الجبيل زون، وهكذا تمام. لو دخلنا على السكيل اللي هنا، لا هنا بقى دخلنا الدمام ممكن تتقسم 4 زونز او 5 زونز تمام. القطيف لوحدها زون، عنك زون، سيهات زون، واضح؟ يعني هنا المقاس الزون بيتوقف على السكيل اوف اناليز اللي احنا بنتكلم فيه. فكل ما السكيل كان دقيق، كل ما مقاس الزون او مساحه الزون بتصبح اقل، واضح؟ يبقى هنا بس اهم حاجه يجب ان احنا نراعيها تمام في اختيار الترانسبورتيشن اناليز زونز، في كاركترستكس معينه. اول حاجه السوشيو ايكونوميك كاركترستكس شود بي هوموجينيوس، بمعنى ان يجب يكون في تجانس اقتصادي اجتماعي في الزونز اللي احنا بنختارها دي، واضح؟ يعني ما ينفعش مثلا منطقه فيها اسكان فيها كثافه سكانيه قليله تمام، وجنبها منطقه كثافه سكانيه عاليه، واجمع الاثنين في نفس الزون، لا. يجب يكون في مينيمال انترزونال تريبس، يعني الزون اللي بختاره ما يكونش فيه رحلات داخل الزون نفسها، واضح؟ او الرحلات الداخليه داخل الزون تكون قليله بقدر المستطاع. هنا بيقول لك الفيزيكال بوليتيكال اند هيستوريكال باوندريز شود بي يوتيلايزد وير بوسبل، يجب ان انا اخد الفيزيكال باوندريز ما بين الزونز وبعضها في المستطاع، ده يكون افضل في تحديد الزونز. يعني ما اختارش منطقة مثلا اقسم كتلة سكنية من النص كده، لا، لازم يكون مثلا مقسومة دي بشارع بطريق بحاجة، ده اوظفها ان دي تكون باوندري ما بين الزونز وبعضها. بعدين هي بيقول لك زونز should not be created within other zones، يعني ما ينفعش ان انا اعمل زون واعمل جواه زون تاني. على سبيل المثال يعني ما ينفعش ان انا اقول، ركز بقى معايا هنا لو سمحت، ان ده كده ما ينفعش اقول ان ده زون، خليك معايا دي واحده، ما
وداخل الزون ده أعرف زون تاني. وأقول مثلا لا ده أنا هحط بقى الزون ده كده إيه زون داخلي. ده كده ما ينفعش. إن زون جوه زون لا. يجب أن كل زون يكون مستقل بنفسه. واضح يا شباب؟ واضح. يعني ده هنا كده اهو زون اهو وجنبي زون تاني، ولاحظ ان الباوندريز بتكون ايه؟ شوارع رئيسية، تمام، خط سكة حديد وهكذا. جميل. Zones should not be created within other zones. Trip generation and attraction need to be approximately equal. Households, population or area. بمعنى يجب وانا بختار اختار بحيث ان عدد الرحلات المتولدة من كل زون تبقى متقاربة مع بعضها. ازاي بحسبها دي يا شباب؟ بحسبها عن طريق ان الكثافة العمرانية تكون متجانسة. تمام؟ يعني مثلا لو في منطقة فيها كثافة عمرانية عالية، تمام، يبقى مقاس الزون كبير صغير. منطقة جنبيها كثافة سكانية قليلة يبقى الزون يبقى ايه مقاس مساحته أكبر وهكذا. واضح؟ طيب zones should use census tract boundaries where possible. طبعا هنا بينصح انك انت تستخدم الحدود الزونز بتاعت التعداد السكاني. تمام؟ اللي في عندنا هنا في المملكة هيئة التعداد السكاني عندهم مقسمين المناطق إلى زونز، فممكن تستخدم التقسيم بتاعهم في تحديد الزونز بتاعتك. ودي بتريحك في حاجة، انك انت بتاخد بيانات السكان من هيئة التعداد السكاني، تمام، وتدخلها في الانبوت بتاعك في السيميوليشن او في الموديل انت بتعمله، خلي المسألة سهلة شوية بالنسبة لك. تمام؟ بعد كده total number of zones should not be so large as to overwhelm computer resources. برضو ما ينفعش ان انا اعمل عدد الزونز كتير باكتر، يعني بشكل يخلي الحسابات بتاعتنا صعبة. واضح؟ جميل. ناخد مثال على كده، يعني دي مثلا دي منطقة، اوكي، المنطقة دي لاحظ معايا دي كانت مدينة، اوكي، هنا الكثافة السكانية عالية فالزون صغير، هنا الكثافة السكانية اقل الزون اكبر. نفس الشيء هنا. واضح؟ يعني كل ما الكثافة السكانية بتزيد حجم الزون يقل، كل ما الكثافة السكانية تقل الزون مساحة الزون تزيد. ايش السبب؟ ايه؟ اقول ايش السبب؟ السبب كالآتي، انا عاوز في الاخر ان الزونز، تمام، عدد الرحلات المتولدة منها يكون متقارب. ما يبقاش في عندي زون طلع منه 1000 رحلة وزون تاني طلع منه 100 رحلة. دي نقطة. النقطة التانية، انت هتختزل عدد الرحلات دي في نقاط معينة على الشبكة. يعني هو الالف رحلة دول هيدخلوا الشبكة منين؟ هيدخلوا الشبكة من نقاط محددة. يعني ركز بقى معايا هنا، انا طبعا بعمل سي مثلا ان ده زون اهو، خلاص، الزون ده بحدد له سنترويد مركز نقطة، وبحدد دامي لينكس. الدامي لينكس دي تعبر عن الاكسس بوينت، يعني الناس اللي ساكنة في الزون ده عشان يدخلوا الشبكة بيدخلوا منين؟ من الشارع ده، ومن المخرج اللي هنا، ومن المخرج ده، ومن المخرج ده، صح؟ بحط الزون هنا وبحط ايه اللينكس دي كلها. اللينكس دي تعبر عن ايه؟ متوسط المسافة. يعني هتقول لي طب اللي هيمشي اللي هنا مش هيمشي المسافة دي كلها، بس اقول لك اللي هنا هيمشي مسافة اكتر وهكذا. فاحنا بناخد
متوسط المسافات تمام، وبيبقى بنعين من هنا ايه السنترويد. فاللينك الضمي دي بنسميها ضمي لينك تمام. لو ركز بقى معايا هنا، لو هنا كان في عندك 1000 رحلة بتتولد تمام، لو انت حطتهم على النقاط دي بعينها تمام، هيبقى في عندك فيها ازدحام تمام، ازدحام في الضمي لينك نفسها او ازدحام في النقطة دي. عشان كده بنعمل ايه الالف الزون اللي بيطلع لك 1000، لا بنختار زون اقل في المساحة لان الكثافة السكانية عالية هنا، فبنختار زون اقل بنقلل المساحة بحيث عدد الرحلات المتولدة يقل. واضح؟ يتقسم على زون، يتقسم على تو زونز، يبقى النقاط اللي بتغذي بقت اكثر، ما يبقاش في عندي ازدحام غير واقعي. ده بنسميه ايه؟ ازدحام نتيجة المودلينج، مش نتيجة مش ازدحام فعلي. مفهوم؟ عرفت ايه الفرق دلوقتي؟ ايوه ممتاز. مين اللي كان بيسأل؟ باشمهندس قصي. قصي سؤال ممتاز يا قصي، احسنت قصي، احسنت، سؤال جميل. طيب نكمل يا شباب تمام. طبعا بعد ما عملنا التقسيمه دي اوكي، بنروح لموضوع للديتا كولكشن. الديتا كولكشن في تولز، يا اما عن طريق سيرفيز اند اور جي اي اس تمام، نعمل يا اما مسح يا اما عن طريق استخدام بيانات الجيوغرافيكال انفورميشن سيستم تمام. وبعدين فور ايتش ترافيك اناليسيس زون اوكي ذا فولوينج داتا ماست بي كولكتد. اول حاجه مهمه جدا بوبوليشن، تعداد السكان والتوزيع الجغرافي للسكان، جيو ديستريبيوشن، امبلويمنت، نسبه التوظيف قد ايه تمام، او ال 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 الاستخدام الاراضي شكله ايه تمام، الامبلويمنت، الايكونوميك داتا، اوريجينز اند ديستنيشنز تمام. وبعد كده ترانسبورتيشن انفراستراكشر، يبقى احنا عندنا حاجتين بنجمع داتا عن البوبوليشن الناس وعن الترانسبورتيشن انفراستراكشر. يعني ايه ترانسبورتيشن انفراستراكشر؟ الهاي وايز اند ترانزيت الكاباسيتي، السبيد، الترافل تايم اند ترافيك فوليومز ار ديتيرمند. بمعنى هنا مثلا انت هتعمل موديلنج لللينك دي، ده لينك طريق اهو، الطريق ده محتاج اعرف نمبر اوف لينز، عدد المسارات اللي فيه قد ايه تمام، والسبيد ليميت فيه قد ايه، لان ده هيدخل عندي في النموذج في الموديل اللي انا بعمله. واضح؟ في الاخر بيبقى عندي شبكه بهذا الشكل تمام. وزي ما انت شايف هنا زونز، وكل زون واخد له اي دي، ده الزون بيتحول الى سنترويد، والسنترويد ده متوصل على الشبكه بنودز زي ما انت شايف هنا كده. يعني زون مثلا 55 وصل على الشبكه بكام نود؟ 1 2 3 تمام. زون 52 وصل على الشبكه 1 2 3، زون 51 تو نودز، مش زون 48 تو نودز بس، زون 50 نود واحده وصل من نقطه واحده بيصل. واضح؟ لاحظ هنا ان الزونز كثافتها عاليه، لما بنطلع خارج وسط المدينه بقى ايه الكثافه بتاعتهم بتقل لان الكثافه السكانيه قلت. واضح؟ ده هنا كان منطقه اعتقد داون تاون او حاجه زي كده يعني. ده مثال لمدينه شارلوتسفيل اوكي، ترانسبورتيشن ستادي اريا اوكي. اي سؤال يا شباب؟ طيب ده هنا مثال للسامبل اوف نيدد داتا اوكي، البابليك اند بابليك ستريتس اند هاي وايز، رايت اوف واي، رود واي اند شولدر ويدث، لوكيشن اوف كيرب سيكشنز، اوف كيربد سيكشنز. كل البيانات دي تمام يستحسن ان احنا نجمعها. اللاند يوز ده مهم جدا، استخدامات الاراضي، هل دي منطقة سكنية أو منطقة
تجاري تمام او منطقه صناعيه، الزونينج كنترولز، الترافيك جنريتورز، سكولز، الاماكن اللي بتولد ترافيك، السكولز، المصانع، الشوبينج سنترز، المولز، واخد بالك، المباني الحكوميه، اللوز اند اوردنس اند ريجوليشنز، الرولز اللي عندنا ايه، الترافيك كنترول ديفايسز، هل مثلا في عندي اشاره مرور ولا ما عنديش اشاره مرور في الشارع ده او في التقاطع ده، الترافيك ساينز، السيجنالز، البيفمنت ماركينج، الترانزيت سيستم لو عندي شبكه نقل عام، تمام، الروتس اللي موجوده عندي فين، كل ده لازم بيتاخد معايا في الموديل، الباركينج فاسيليتيز، الترافيك فوليومز، مستوى الازدحام الحالي شكله ايه، تمام، كل هذه البيانات، كل البيانات اللي تقدر تجمعها جمعها. بعد كده بندخل في الفور ستيب ترانسبورتيشن بلاننج بروسيس. هنقف احنا هنا النهارده، تمام، ان شاء الله الاسبوع القادم عشان بس في كذا واحد مش موجودين معانا، وعشان نبتدي كلنا مع بعض ان شاء الله في الترانسبورت الفور ستيب بلاننج بروسيس، فهنأجل بدايه الموضوع للاسبوع القادم ان شاء الله. في اي سؤال، اي استفسار يا شباب؟ لا لا، شكرا دكتور، شيء واضح، ماشي الحال، نشوفكم ان شاء الله على خير الاسبوع القادم ان شاء الله. ان شاء الله، يعطيك العافيه. العافيه يا رب. العافيه كيف. شكرا لك دكتور. العافيه.